ئېكران يۈز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، شۇنداقلا چەت ئەلدىكى نۇرغۇن ئۇيغۇرلارنىڭ دىققىتىنى تارتىۋاتقان تۈركىيەدىكى جۇمھۇر رەئىسلىك سايلىمى مۇشۇ ئاينىڭ 28-كۈنى، يەنى يەكشەنبە كۈنى ئۆتكۈزۈلدى. سايلامدا نۆۋەتتىكى ھاكىمىيەتتە بولغان رەجەپ تايىپ ئەردوغان ئۇتۇپ چىقتى. رەجەپ تايىپ ئەردوغان ھازىرغىچە يەتتە سايلامدا ئۇتۇپ چىققان بولدى. يەنى ئىستانبۇل شەھەرلىك سايلىمىدا ئۇتۇپ چىقتى. ئۇنىڭدىن باشقا 2022-يىلى، 2007، 2011-يىلدا ئۆتكۈزۈلگەن باش مىنىستىر سايلىمىدا ئۇتۇپ چىققان بولدى. ئۇنىڭدىن باشقا 2014، 2018 ۋە 2023، بۇدا قېتىمقى جۇمھۇر رەئىسى سايلىمىدا ئۇتۇپ چىقىپ، بۇدا يەتتە قېتىم ھاكىمىيەت بېشىدا بولغان بولدى. يەنى 21 يىل ھاكىمىيەت بېشىدا تۇردى. شۇڭا بۇ ئەھۋال ھەقىقەتەن ھەم تۈركىيە تارىخى بولمىسۇن، شۇنداقلا باشقا دېموكراتىك ئەللەرنىڭكى تارىخى بولمىسۇن، بىر مۇھىم بىر ھادىسە، سىياسىي جەھەتتە مۇھىم بىر ھادىسە ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، تۈركىيە بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىقلار، جۈملە ئۇيغۇرلار ئۈچۈن ئىنتايىن مۇھىم دۆلەت. شۇڭا بۇ سايلاممۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسى، شۇنداقلا ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسى تەرىپىدىنمۇ مۇھىم ھېسابلانغانلىقى ئۈچۈن بىز بۈگۈنكى پروگراممىدا رەجەپ تايىپ ئەردوغان ۋە ئۇنىڭ باشچىلىقىدىكى ئاق پارتىيەنىڭكى تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا تۇتقان سىياسىتى، شۇنداقلا ئۇنىڭدىن كېيىن تۈركىيە ھۆكۈمىتىگە ۋەكىللىك قىلىۋاتقان بۇ پارتىيەنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىدە قانداق رول ئوينايدىغانلىقىنى، شۇنداقلا تۈركىيەنىڭكى خىتاي سىياسىتىنىڭكى قانداق بولىدىغانلىقىنى تەھلىل قىلىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن قىسقىچە بۇ سايلامنى سىزنىڭ نۇقتىڭىزدىن بىر باھا بېرىۋەتكەندىن كېيىن باشقا سوئاللارغا ئۆتسەك. سىزچە سايلام قانداق مۇھىم ئەھمىيەتكە ئىگە؟ ھازىر سىزمۇ دېگەندەك، بۇ تايىپ ئەردوغان تۈركىيە تارىخىنىڭكى مۇھىم بىر سىياسەتچى بولغانلىقىنىمۇ كۆرسەتكەن بولدى. ۋە جۇمھۇرىيەتنىڭكى 100 يىللىق تارىخىدا 20 يىللىق، يەنى بەشتە بىر ۋاقىتنى مۇشۇ تايىپ ئەردوغان باشقۇرغان بولدى-دە. شۇنىڭغا تۈركىيەنىڭ تارىخىدا مۇھىم بىر يەرنى ئىگىلەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ 20 يىلنىڭ ئىچىدە، بولۇپمۇ مۇشۇ 2015تىن كېيىن خىتاي بىلەن يېقىنلىشىش بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويغان. بۇ سىياسەتنىڭكى مەقسىتى ئەمدى بىرىنچىسى خىتايدىن بۇ مەبلەغ سېلىشنى قولغا چۈشۈرۈش. ئىككىنچىسى ئەمدى خىتاينىڭ مەبلەغ سېلىشى بىلەن بىرلىكتە بەزى تېخنولوگىيەنىمۇ مۇشۇ تۈركىيەگە ئەكېلىشتى. پەقەت كۈتكەندەك بولمىدى. 2010-يىلىدا خىتاينىڭكى بۇ باش مىنىستىرى ۋېن جياباۋنىڭ خىتاي، نېمە، تۈركىيە زىيارىتى ۋاقتىدا ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بىر ئىستراتېگىيەلىك سەۋىيەدە بىر مۇناسىۋەتنى ئورۇنلىغان. بۇ مۇناسىۋەتتە مىسالغا ئىككى دۆلەتنىڭكى ئارىسىدىكى تىجارىي سوممىنىڭ 2015تە 50 مىليارغا يۈكسەلتىدىغان ۋە 2020گە كەلگەن چاغدا بۇنى 100 مىليار دوللارغا چىقىرىدىغان پىلانى بارتى. ئەمما بۇلار ھەممىسى ئەمەلىيلەشمىدى. بۇ ھازىرغىچە شۇ 20 نەچچە مىليار دوللارلىق بىر سومما بار. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، بۇ شى جىنپىڭنىڭكى تۈركىيە زىيارىتىنى تۈركىيە جىق تەلەپ قىلغان، يەنى ئۈچ-تۆت قېتىم تەلەپ قىلغان، ئەمما شى جىنپىڭ تۈركىيەگە بىر زىيارەت قىلالمىدى. بولمىسا، بۇ جۇمھۇر رەئىس ئەردوغان خىتايغىمۇ نەچچە بېرىپ كەلدى. يەنە بىر مەسىلە، مۇشۇ خىتاينىڭكى 2013تە ئوتتۇرىغا قويغان مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بارتى. بۇ ئىستراتېگىيەنىڭكى بۇ تۈركىيە مۇھىم بىر نۇقتا بولغاچقا، تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەر كۈچلىنىدۇ ۋە خىتاينىڭ تۈركىيەگە جىق مەبلەغ سالىدىغانلىقى ھەققىدىمۇ بەزى كۈتكەن ئەھۋاللار بارتى. بۇمۇ تام مۇشۇ كۈتكەن سەۋىيەدە بۇ ئەمەللەشمىدى. شۇنىڭغا بۇ جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭكى كۈچلۈك بىر سىياسەتچى بولسىمۇ، خىتاي بىلەن بولغان بۇ مۇناسىۋەتنى تۈركىيەنىڭكى ئارزۇ قىلغان ئۇ سەۋىيەدە بولمىدى. بۇداقى سايلامدا ئۇتۇپ چىققاندىن كېيىن، خىتاي رەئىسى شى جىنپىڭمۇ تۈركىيەنىڭكى بۇ سايلامنى تەبرىكلەپ ۋە ئەردوغاننىمۇ تەبرىكلىدى. شۇنداق دەيدۇ ئەمدى، خىتاي تۈركىيە ئارىسىدا بۇ مۇناسىۋەتلەرنى تىلغا ئېلىپ، ئىككى دەۋلەت ھەممىسى مۇشۇ يېڭى يۈكسەلگەن ئىقتىسادىي كۈچ بولغانلىقىنى ۋە ھەر ئىككى دەۋلەتنىڭ ئارىسىدا كەڭ كۆلەمدە ئورتاق مەنپەئەتلىرى بولغانلىقىنى، بولۇپمۇ يېقىنقى يىللاردا خىتاي تۈركىيە ئىستراتېگىيە ھەمكارلىق مۇناسىۋىتىنىڭكى تەرەققىياتى ئالدىغا بېسىپ مېڭىۋاتقانلىقىنى، ھەر ساھەدە ھەمكارلىقلار بولۇۋاتقانلىقىنى ۋە شى جىنپىڭ مۇنداق دەيدۇ، يەنى خىتاي تۈركىيە مۇناسىۋىتىگە، تەرەققىياتىگە ناھايىتى ئەھمىيەت بەرگەنلىكىنى ۋە ئەردوغان رەئىس، جۇمھۇر رەئىسى بىلەن بىرلىكتە بۇ مۇناسىۋەتنى يەنە بىر سەۋىيەگە ئېلىپ بېرىشقا تىرىشىدىغانلىقىنى، بولۇپمۇ مۇشۇ قارشىلىقلىق ھەر ئىككى دەۋلەتنىڭكى يادرو مەنپەئەتلىرىنى قوغدايدىغانلىقىنى ۋە ھەر ئىككى دەۋلەتنىڭكى ئەھمىيەت بەرگەن مەسىلىلەردە بىر-بىرسىنى چۈشىنىپ، بىر-بىرسىنى قوللاپ ۋە ئىككى دەۋلەتنىڭ ئارىسىدىكى ئىستراتېگىيە ھەمكارلىق مۇناسىۋىتىنى ساغلام ۋە مۇقىم بىر شەكىلدە تەرەققىي قىلالايدىغانغا ئىشىنىدىغانلىقىنى دەۋاتىدۇ. ئەمدى بۇ باشقا دەۋلەتلەرمۇ مۇشۇ ئەردوغاننى قۇتلىغان، يەنى نېمە، تەبرىكلىگەن، ئەمما خىتايمۇ ھەمەن، يەنى كېچىكمەي بۇ تەبرىكنامىنىمۇ ئېلان قىلدى. بۇرۇن بىراز كېچىكىپ قىلاتتى، ئەمما بۇدا كېچىكىپ قىلمىدى. دېمەككى، خىتايمۇ ئەردوغاننىڭكى سايلىنىشىنى بىر قىزغىنلىق بىلەن قارشىلىغانلىقىنىمۇ بۇ يەردە كۆرسىتىدۇ. ئەمدى بۇ ئەردوغاننىڭكى قالغان سىياسىي مۇناسىۋەتلەر، تاشقى ئىشلار مۇناسىۋەتلەردە قانداق قىلىدۇ، بۇرۇنقى سىياسەتنى يەنە ئوخشاشلا داۋام قىلامدۇ، قىلمامدۇ؟ ھازىر بۇ قۇرۇلماقچى بولغان كابىنە بىلەن بىرلىكتە، يەنى ھۆكۈمەت كابىنە بىلەن بىرلىكتە بۇنى كۆرىمىز ئەمدى ئالدىمىزدا. مەن بۈگۈن بىر خەۋەرلەرنى تىڭلاپ باققانتىم، ئەمدى خەۋەرلەردە نېمىلەر بار، بۇنىڭغا مۇناسىۋەتلىك بولۇپچۇ. شۇ قۇرۇلماقچى بولغان بۇ مىنىستىرلار كابىنېتىدا تاشقى ئىشلار مىنىستىرىنى ئالمىشتۇرىدىغانلىقى، بۇنىڭ ئورنىغا ھازىرقى ئىستىخبارات تەشكىلاتىنىڭ باشلىقى ھاكان فىدان ياكى جۇمھۇر رەئىسلىك مەھكىمىسىنىڭكى باياناتچىسى ئىبراھىم كالىننىڭ كېلىش ئېھتىمالىنىڭ يۇقىرىلىقى بىلدۈرۈلدى. ئەمدى بۇ ئىككى كىشى، شەخس ئۆزىنىڭ ساھەسىدە مەنچە بىلىمى بار، تەجرىبىلىك ئىنسانلار دەپ قارايمەن. چۈنكى تۈركىيەدەك بىر دۆلەتتە دۆلەتنىڭكى ئومۇمىي تاشقى سىياسىتى مۇھىم، ئەمما شەخسنىڭكى قابىلىيىتى ۋە تەجرىبىسى شۇنداقلا مۇھاكىمە ئانالىزلىق تەرىپى ئىنتايىن مۇھىم دەپ قارايمەنچۇ. چۈنكى بەزى نەرسىلەر تۈركىيەدە شەخسكە باغلىق بولۇپ قېلىدۇ ئەمدى. مەن شۇنداق كۆزەتكىنىم شۇ، بەلكىم خاتالاشقان بولۇشۇم مۇمكىن، ئەمما سىز بۇنى تېخىمۇ ياخشى بىلىسىز. سىزچە بۇ ئىككى شەخستىن قايسى بىرسى كەلسە، سىزچە ئۆزگىرىش بولامدۇ ياكى بۇرۇنقى سىياسەتنى داۋاملاشتۇرامدۇ؟ مەنچە ھازىر مۇشۇ مەۋجۇت سىياسەتنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە مىسالغا مۇشۇ يىلنىڭ ئىچىدە خىتاي رەئىسى شى جىنپىڭ تۈركىيە زىيارىتىگە كېلىپ كەتكەن تەقدىردە، بەلكى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت كۈچلىنىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ يەردە تۈركىيە، بايا مەن دېگەندەك، خىتايدىن كۈتىدىغان نۇرغۇن نەرسىلەر بار. بولۇپمۇ ئىقتىساد جەھەتتىن، مۇشۇ تېخنولوگىيە جەھەتتىن. ئەمما شۇنداقلا خىتاينىڭمۇ تۈركىيەدىن كۈتىدىغانلار بار. مىسالىغا، بىرىنچىدىن، مۇشۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى سىياسىي ئىشەنچلىكنى كۈچلەندۈرۈش. بۇنى بۇرۇنقى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مىنىستىرلىق سەۋىيەدىكى نۇرغۇن زىيارەتلەردە كۆپ سۆزلەنگەن بىر سۆز ھەم ئۇقۇم. ئىككىنچىسى، خىتاي دەيدۇ، تۈركىيەگە مەبلەغ سېلىش ئۈچۈن تۈركىيە باشتا بەزى مۇشۇ تىجارەت بىلەن، ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك قانۇنلارنى ئۆزگەرتىش لازىم دەيدۇ. ياكى يېڭى بىر قانۇنلارنى چىقىرىش لازىم دەيدۇ. چۈنكى بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىندىكى بەزى بۇ قانۇنلار بىر-بىرسىگە ئوخشىمايدۇ ئەمدى. تۈركىيە بىرىنچىدىن ماۋۇ خەلقئارا قانۇنلارغا ماسلاشتۇرۇپ چىقارغان بۇ تىجارەت بىلەن مۇناسىۋەتلىك، ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك قانۇنلار بار. بەزىلىرى ياۋروپانىڭكى سەۋىيەسىگە، تەلەپلىرىگە قاراپ چىقارغانلار بار، ئەمما خىتاي ئۆز ئالدىغا بىر خىل تىجارىي قانۇنلىرى، قائىدىلىرى بار. بۇنى قانداق ماسلاشتۇرۇشمۇ بىر مەسىلە ئەمدى. ئاشۇ ئەبەي مەن دېگەن 2010-يىلدىن ئېتىبارەن خىتاي مۇشۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئەمدى ئۈچىنچىسى بولسا، ئەمدى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى. يەنى بۇ، مىسالغا ھازىر مەجلىستە كۈتۈۋاتقان جىنايەتلەرنى قارشىلىقلار، بۇنداق جىنايەتنى قايتۇرۇپ بېرىش قانۇنى بار ئەمدى. بۇنى جۇمھۇر رەئىس ماقۇل دېگەن، ئەمما مەجلىستىن بۇنىڭ ئۈچۈن بىر قارار ئېلىش لازىم. ھازىرغىچە بۇ جەمئىيەتنىڭكى، تۈركىيەنىڭ جەمئىيىتىنىڭكى بېسىمى بىلەن بۇنى تېخى مەجلىستىن قارار ئالالمىدى. ھازىرمۇ مۇشۇ يېڭى سايلانغاندىن كېيىن جۇمھۇر رەئىس سايلىمى بىلەن ماۋۇ مىللەت ۋەكىلىنىڭ سايلىمىمۇ بىرلىكتە بولغان. مىللەت ۋەكىلىنىڭ سانى خېلى كۆپ، مۇشۇ ئاق پارتىيىنىڭكى. يەنى بۇ مەجلىستە بىر قارار ئېلىشمۇ ماۋۇ فىزىكىي جەھەتتە يەنى قىلالايدۇ ئەمدى. ئەمما بۇ يەردە بىر قارار كېرەكتە ئەمدى. خىتاينىڭكى بۇ تەلەپلىرىگە قارشى، يەنى ئەگەردە تۈركىيە بىر ئۆز مەۋجۇت سىياسىتىندە بىر ئۆزگىرىش بولمىسا، خىتاي بىلەن ماۋۇ تۈركىيەنىڭ ئارىسىندىكى مۇناسىۋەتلەر يەنە ھازىرقى مەۋجۇت ئەھۋالدا داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى سىز دېگەن ئۇ ئىككى نامزات ئەمدى بۇ ئۆزىنىڭكى ساھەسىندە، ئۆزىنىڭكى بىلىمىندە يېتىشكەن ئادەم بولسىمۇ، ئەمما جۇمھۇر رەئىسىنىڭكى بىر قارار بولماي تۇرۇپ، ئۇ قابىلىيەتلەرمۇ بۇ يەردە ئىشقا يارىمايدۇ. ئەمما بىر قارار بەرگەندىن كېيىن ئەمەلىي قانداق قىلىدۇ، پراكتىكتا قانداق قىلىدۇ، بۇ ئىككى نامزات بۇنى ئاسان قىلالايدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، ئەمدى ھازىرقى شارائىتتا تۈركىيەنىڭكى ئىقتىسادى كېيىنكى 10 يىلدا چېكىنىپ كەتتى. 2002دىن 2014قۇ دەيمەن. ئۇ ۋاقىتقىچە تۈركىيەنىڭ ئىقتىسادى ھەم ماۋۇ شەخسلەرگە ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا شەخسلەرنىڭكى كىرىمىمۇ كۆپەيگەن، 12 مىڭ دوللار، ھەتتا 13 مىڭ دوللارغىچە چىققان ئىدى. دۆلەتنىڭكىمۇ بۇ مىللىي ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىمۇ يۇقىرىلىغان. ھەتتا G20 دۆلەتنىڭ ئىچىدە بار تۈركىيە. ھازىرمۇ بار، ئەمما دۇنيادىكى ئىقتىسادىي ئورنى ئەمدى 17گىچە چىققانتى ئەمدى. تۈركىيە مۇشۇ ئىقتىسادىي جەھەتتە قولغا كەلتۈرگەن مۇۋەپپەقىيەتلىرى بىلەن دۇنيادىكى كۈنتەرتىپلەردە خېلى بىر رول ئوينىيالايدىغان، خېلى كۈنتەرتىپتىن چۈشمەيدىغان بىر ھالەتكە كەلگەن ئىدى. ئەمما 2014تىن ئىقتىسادچىلارنىڭ گېپى ئەمدى. ھازىرغىچە تۈركىيە ئىقتىسادى ئىزچىل كەينىگە چېكىنىۋاتقانلىقىنى دېيىلىۋاتىدۇ. ھەتتا تاشقى قەرزنىڭمۇ ئېشىۋاتقانلىقىنى، ئىچكى قەرزنىڭمۇ ئېشىۋاتقانلىقىنى، ھەتتا بۇ كىشى بېشىغا ئوتتۇرىچە كىرىمىنىڭمۇ 8 مىڭ دوللارغا چۈشۈپ قالغانلىقىنى دەۋاتىدۇ. ھەتتا 2023-يىلى ۋەدە بويىچە تۈرك خەلقىنىڭ ھەر بىر كىشى بېشىغا توغرا كېلىدىغان ئومۇمىي قىممىتى 25 مىڭ دوللارغا چىقىشى كېرەك دېيىلگەن ئىدى 10 يىل بۇرۇنقى ۋەدىدە. يا 5 يىل بۇرۇنقى ۋەدىمۇ، 10 يىل بۇرۇنقى، ئۇنتۇپ قاپتىمەن. ئەمما بۇ ئىككى ھەسسە تۆۋەنلەپ كەتتى، ئەمدى ۋەدىگە يېتەلمەي قېلىپ قالدى. ئەمدى ھەم ھازىر ھۆكۈمەتمۇ ئېتىراپ قىلدى، مۇشۇنداق بىر ئىقتىسادىي قىيىنچىلىقنىڭ بارلىقىنى دەۋاتىدۇ. ھەتتا چوڭ-چوڭ ئىقتىسادشۇناسلارمۇ تۈركىيەنىڭ ئىقتىسادىي ئەھۋالىنىڭكى ياخشى ئەمەسلىكىنى، ھەتتا كىرىزىس ئىچىدە تۇرۇۋاتقانلىقىنى تەكىتلەۋاتىدۇ. بىر نەچچە كۈن بۇرۇن بىر ماقالە كۆردۈم. مەمەت شىمشەك ئۆزىڭىز ئىقتىساد مالىيە مىنىستىرى بولغان بۇرۇن. دۇنيادىمۇ تونۇلغان نوپۇزلۇق بىر ئىقتىسادشۇناس ھەم مالىيەشۇناس دەپ بىلىمىز. يەنى ئېتىراپ قىلىنغان بىر ئادەم. بۇ ئادەمنىڭكى بۇ ئىقتىسادتىن مەسئۇل بىر مىنىستىر بولۇش ئېھتىمالى يۇقىرى دەۋاتىدۇ. ئەمما ئىقتىسادشۇناسلار دەۋاتىدۇكى، بۇ ئىقتىسادشۇناسلارنىڭ پېشۋاسى كېينس مازاردىن كەلسىمۇ، تۈركىيەنىڭ ئىقتىسادىنى قىسقا ۋاقىت ئىچىدە ئوڭشىشى ناتايىن دېگەن بىر گەپلەر بولدى. بەلكىم بۇ كۆز قاراش. بىز ئۇنداق بولۇشىنى ئۈمىد قىلمايمىز، تەبىئىي. ياخشى بولۇشىنى ئۈمىد قىلىمىز. مۇشۇنداق بىر ئىقتىسادىي قىيىنچىلىق تۇرغان مەزگىلدە، خىتاي بىلەن تۈركىيەنىڭكى تەبىئىي ھالدا ئىقتىسادىي مەنپەئەتنى كۆزلەپ ۋە كۆپرەك مەبلەغ كېلىشىنى ئويلاپ، مۇناسىۋەتنى ئاكتىپلىق بىلەن ئېلىپ بېرىشى ئېھتىمالى يۇقىرى دەپ قارايمەن. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ توغرا، ئەمدى خىتاي جەھەتتىن دېگەندە، مىسالغا ئەبەي دېگەن بۇ يېڭى يىپەك يولى، بۇ ئىستراتېگىيەنى، بۇ پروجېكتنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن، بولۇپمۇ ماۋۇ قۇرۇقلۇق يولىدىكى بۇ لىنىيەنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن تۈركىيە مۇھىم رول ئوينايدۇ بۇ يەردە. يەنى خىتاي جەھەتتىن دېگەندە. شۇنىڭغا بۇ خىتاي تۈركىيەگە مەبلەغ سېلىشمۇ، يەنى بۇ نەزەرىيە جەھەتتىن قىلىش كېرەك. ئەمدى ئەبەي دېگەن بەزى مەسىلىلەردىن تۈپەيلى خىتاينىڭكى مەبلەغلىرى تېخى تولۇق كەلمەيۋاتىدۇ. گەرچە خىتاينىڭكى نۇرغۇن شىركەتلىرى تۈركىيەدە پائالىيەت قىلىۋاتىدۇ-يۇ، ئەمما بۇ شىركەتلەرنىڭكى كۆپى ئەمدى كىچىك شىركەتلەر. بۇلارنىڭكى تۈركىيەدە سالغان مەبلەغلەر كۆپ بولمايدۇ ئەمدى. شۇنىڭ تۈركىيەنىڭكى ھازىرقى قىيىنچىلىقنى قۇتقۇزۇش بىراز قىيىن. تۈركىيەدەك تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر نورمالدا ئىككى نەرسىگە ئەھمىيەت بېرىدۇ. بىرسى مۇشۇ چەت ئەلدىن كىرىدىغان مەبلەغ، ئىككىنچىسى چەت ئەلدىن كېلىدىغان تېخنولوگىيە. بۇ ئىككىسى بىلەن بىرلىكتە تۈركىيەنىڭ ئىقتىسادى جانلىنىش بولالايدۇ، ئەمما بۇ ھازىرقى مەن دېگەن ئىككى ئامىلنى ئەمەلىيلەشتۈرەلمىسە بولمايدۇ ئەمدى. تۈركىيەگە يېقىن بولغان بەزى دۆلەتلەر تۈركىيەگە تېخى بۇنداق، مىسالغا رۇسىيە دەيلى، جىق مەبلەغ سالالمايدۇ ئەمدى. دەيلىكى، بەزى ئەرەب دۆلەتلەر پۇل سالالايدۇ-يۇ، ئەمما تۈركىيەنىڭ ئارزۇ قىلغان، ئىستىگەن ئۇ تېخنولوگىيەنىمۇ بېرەلمەيدۇ. تۈركىيە غەرب بىلەن بولغان مۇناسىۋەتلەر بىراز يىرىك. بۇ يىرىكلىك مۇناسىۋەتلىرىدىن تۈپەيلى ئامېرىكىدا، ياۋروپادىن تۈركىيەگە، يەنى بەزى مەبلەغ سالغاندا تېخنولوگىيە بەرگەن چاغدا شەرتلەر بولىدۇ. ئەمدى تۈركىيە ئۇ شەرتلەرنى بىر قىسمىنى قارشىلىيالمىغاچقا، ئۇلارمۇ تۈركىيەگە مەبلەغ سالالمايدۇ، يەنى تېخنولوگىيە ئەكېلەلمەيدۇ. شۇنىڭغا بۇ يەردە بىراز ئۈمىدى بولغان شۇ خىتاي بولىدۇ. ئەگەردە خىتاي جەھەتتىن ئەبەي دېگەن تۈركىيەنىڭ ئەھمىيىتىنى دېدۇق. بۇ ئەھمىيەتكە قاراپ مەبلەغ سالىدىغان بولسا، تېخنولوگىيە ئەكېلىدىغان بولسا، مىسالغا تۈركىيەنىڭكى تۆمۈر يوللىرىنى بىر جانلاندۇرۇپ بەرسە، تېز سۈرئەتلىك پويىزلارنىمۇ مۇشۇ رايدىن مۇشۇ ۋاگونغىچە ھەممىنى قىلىشىپ بەرسە، تۈركىيەنىڭكى بىراز تەرەققىياتى بولىدۇ ئەمدى، قۇتقۇزالايدۇ ئەمدى. تۈركىيەمۇ نەچچە ئىقتىسادىي كىرىزىسكە كىرىپ چىققان. شۇنىڭغا بىراز تەجرىبىسى بولىدۇ، يەنى قانداق قۇتۇلۇش جەھەتتە. ھازىر سىز دېگەن مەمەت شىمشەكمۇ بۇ جەھەتتە بىراز نېمىسىمۇ بار ئەمدى، تەجرىبىسى ۋە قابىلىيىتىمۇ بار. ئەگەردە مۇشۇنداق بولغان تەقدىردە ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتى، يەنى خىتاي بىلەن تۈركىيەنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتمۇ بىر سەۋىيەگە كېلەلەيدۇ. ئەمما ئەبەي دېگەندەك خىتاينىڭكىمۇ شەرتلىرى بار. ئەمدى بۇ شەرتلەرنى قانداق تولۇقلايدۇ ئەمدى؟ مىسالغا، تۈركىيە بىلەن بولغان ئىككى تەرەپتىن بولغان مۇناسىۋەتكە قارايدىغان بولساق، ئەبەقى دېگەن شەرتتىن باشقا، تۈركىيە بىلەن خىتاي مۇشۇ خەلقئارا ساھەلەردە ھەمكارلىق قىلىدىغان ئەھۋاللارمۇ بەك جىق ئەمەس. مىسالغا، خىتاي مۇشۇ G20 گۇرۇھتا تۈركىيەنىڭ خىتاينى قوللاپ بېرىشىنىمۇ ئىستەۋاتىدۇ نەچچە يىلدىن بېرى. ئەمما تۈركىيە بەزەن ھەمكارلىق قىلالايدۇ، بەزەن قىلالمايدۇ. مىسالغا، رايون خاراكتېرلىك مەسىلىلەرگە قارىساقمۇ، تۈركىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدا مەيلى كوسوۋا مەسىلىسى بولسۇن، مەيلى لىۋىيە، سۈرىيە مەسىلىسى بولسۇن، مۇنداق ئورتاق مەنپەئەت يوق. سىياسەتمۇ ئوخشىمايدۇ. بولۇپمۇ تۈركىيەنىڭكى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇش مەسىلىسىندە خىتاي ئۇزۇن يىلدىن بېرى توساپ كەلگەن. مۇشۇ ئاق پارتى 2003-يىلدا قۇرۇلغان ھاكىمىيىتى قۇرۇلۇپلا، ھەم رۇسىيە ھەم خىتايغا مۇراجىئەت قىلغان شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇش ئۈچۈن. ئەمما ھازىرغىچە ئەمەللەشمىدى. ئاڭغىچە نۇرغۇن دۆلەتلەر، مىسالغا پاكىستان دەيمىز، ھىندىستان دەيمىز، ئىران دەيمىز، ھەتتا ما يىل بېلاروسىيەمۇ ئەزا بولماقچى، رەسمىي ئەزا. تۈركىيە بۇ ئوتتۇرا ئاسىيادا كۈچ قازىنىشتىن ئەنسىرەيدۇ ئەمدى خىتاي. ھەمدە بۇ كۈچ بىلەن ئورتا ئاسىيانىڭ مەسىلىسىگە قول سالغاندەك، شەرقىي تۈركىستان مەسىلىسىگىمۇ قول سالامدۇ دەيدىغان بىر ئەنسىرەشمۇ بار. يەنە يىغىپ كېلىپ، تۈركىيە ھەمدە نۇرغۇن مۇشۇ خەۋپسىزلىك دەيمىز، ئىقتىساد، تىجارەت دەيمىز، غەرب بىلەن قويۇق مۇناسىۋىتى بار. شۇنىڭغا تۈركىيەنىڭ غەرب بىلەن بولغان بۇ خىل مۇناسىۋەتتىن تۈپەيلى خىتاينىڭ تۈركىيەگە بولغان ئىشەنچىمۇ بىراز تولۇق ئەمەس ئەمدى، ئىشەنچى. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا ئەڭ باشتا دېگەندەك، بىر-بىرسىگە بولغان بۇ سىياسىي ئىشەنچلىكنى كۆپەيتىش لازىم. ئەمما بۇ نۇرغۇن سەۋەبلەردىن تۈپەيلى بۇنى قۇرۇپ چىقىشمۇ ئاسان بىر نەرسە ئەمەس، چۈنكى ئىشەنچلىكنى پەيدا قىلىش ئۈچۈن بۇ ئىككى تەرەپنىڭكى ئارزۇسى ۋە ئىرادىسىدىن باشقا بۇ ھەمكارلىق قىلىدىغان ئىشلار بولۇش لازىم. يەنى مەنپەئەت ئوخشاش بولۇش لازىم، نىشان ئوخشاش بولۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن ھەمكارلىق جەرياندا ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىشەنچلىك پەيدا بولالايدۇ. شۇنىڭغا بۇ مەسىلىلەر ھەل بولماي تۇرۇپ ئەمدى قىسقا زاماننىڭ ئىچىدە ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى كۈچلىنىپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن خىتاي تۈركىيەگە ھە دەپ چوڭ-چوڭ مەبلەغ سېلىشىمۇ بىراز قىسقا ۋاقىتتا بىراز قىيىن دەپ ئويلايمەن. مانا بۇ تۈركىيەدە مۇنداق بىر كۆز قاراش بار. بولۇپمۇ بۇ بىر قىسىم سولچىلارنىڭ كۆز قارىشى، يەنە بىرسى تۈركىيەدە ئىسلامچى دەپ ئاتىلىۋاتقان بىر كېسىم، بىر قاتلام بار. بۇلارنىڭ سانى ئاز ئەمەس. بۇلارنىڭ ئورتاق بىر كۆز قارىشى بار بىزگە نىسبەتەن. بۇ كۆز قاراش قانداق دېسىڭىز، بۇنى سىز بىلىسىز. بۇ قاچانلىكى تۈركىيە خىتاي مۇناسىۋىتى يېقىنلاشسا، ئامېرىكا قاتارلىق غەرب ئەللىرى ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى بۇزىدۇ دەيدىغان بىر قاراش. بۇنى مەن ھەم سولچىلاردىن ئاڭلىدىم، ھەم بىزنىڭ ئەمدى ئوخشاش ئېتىقادقا ئىگە بولغان شۇ ئىسلامچىلاردىن ئاڭلىدىم. يەنى ئىسلامچىلار دەپ ئاتىمەن. شۇڭا ئىسلامچىلار دەپ ئاتايدۇ، ما سىياسىي لىتېراتۇرىدا، شۇڭا ئىسلامچىلار دەپ ئاتىدىم. بۇ كۆز قاراشقا سىز قانداق قارايسىز؟ ئاشۇنداقمۇ زادى؟ ئەمدى كۆز قاراش دېگەن ۋاقتىدا ئەمدى بىرسىنىڭكى چۈشەنچىسى ئەمدى. بەزى چۈشەنچە ئەمەلىي بىلەن ئالاقىسى بارمۇ دېگەن ۋاقتىدا ئۇ يەردە بەلكى بىر سوئال چىقىدۇ ئەمدى. شەرقىي تۈركىستاندا بىر زۇلۇم بار. بۇنى تۈركىيە خەلقىنىڭكى كۆپى بىلىدۇ بۇنى. ئەمما بۇ مەسىلىنىڭ ئىچىدە بۇ ئامېرىكا كىرىپ قالغاندىن كېيىنلا، بۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكا بۇ ئويۇن ئويناۋاتىدۇ دەپ چۈشەندىم. خۇددى ئوتتۇرا شەرقتە قانداق بىر ئىش چىقىپ قالسا، بۇ ئىسرائىل قىلدى دېگەندەك. نۇرغۇن دۆلەتلەردە مۇشۇنداق نېمىلەر بار ئەمدى. بەزى مەسىلىلەرنى ئاشۇ چەت كۈچلەر بۇنى ئوينايدۇ دەپ. ئەمما بۇنى دەۋاتقان جەرياندا، يەنى بۇ ئامېرىكا بۇ ئۇيغۇرلارنى كۈچەيتىپ، تۈركىيە خىتاي مۇناسىۋىتىنى بۇزۇۋاتىدۇ دېگەن ۋاقتىدا، خۇددى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنىمۇ كۆرمەسلىكتىن كېلىۋاتقاندەك. خۇددى بولمىغاندەك ئۇنداق بىر مەسىلە، ئامېرىكا ئويناۋاتقاندەك. ئەمما بىر ھەقىقەت بار. شەرقىي تۈركىستان داۋاسى 1884تىن كېيىن باشلايدۇ. چۈنكى توپراق داۋاسى، ئىگىلىك ھوقۇق داۋاسى، مۇستەقىل داۋاسى. يەنى ئامېرىكا تېخى بۈگۈنكى ئامېرىكا بولماستىن ئەۋۋەل، تېخى ئامېرىكا يالغۇزلا ئامېرىكا قىتئەسىنىڭكى بىر دۆلىتى ۋاقتىدا بۇ داۋا زاتەن بار. كېيىنكى يىللاردىمۇ بۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى، ياۋروپانىڭكى بۇ بەزى دۆلەتلىرى شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى بىلەن شۇغۇللانغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا بۇنىڭغا ئارىلاشقان. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ مەسىلە باشتا بارتى. ئامېرىكا خىتاينىڭكى مۇناسىۋىتىنىڭ يىرىكلىشىشى بىلەن بىرلىكتە، بۇ ئۇيغۇر مەسىلىسى بۇ يىرىكلەشكەن مەسىلىگە قېتىلدى. بۇنى ئايرى-ئايرى قاراش لازىم، ئەمما تۈركىيەدە ئەمدى بۇنى چۈشەندۈرۈش بىراز قىيىن بولۇۋاتىدۇ. چۈنكى تۈركىيەدە، تۈركىيەنىڭ جەمئىيىتىندە ئانتى ئامېرىكان مۇنداق بىر تۇيغۇلار بار، كۆز قاراشلارمۇ بار، ئاتموسفېرمۇ بار. بۇنداق بىر پەيتتە ھازىرقى مەن دېگەندەك گەپنى چۈشەندۈرگەن چاغدا ئۇلار تۈركىيەدىكى مەيلى قايسى نېمىلەر، مىللەتچى بولسۇن، ئوڭچى بولسۇن، سولچى بولسۇن، بۇلار ئەمدى ئاشۇ ئەبەقە دېگەندەك ئامېرىكا قىلىۋاتىدۇ دەپ چۈشىنىدۇ ئەمدى. بۇنى چۈشەندۈرۈش تەبىئىي تۈركىيەدىكى تەشكىلاتلارنىڭكى ۋەزىپىسى ئەمدى. ئەمما يىللاردۇر چۈشەندۈرۈۋاتىدۇ، ئەمما كۈتكەن بىر نەتىجىنى ئالغىنى يوق تۈركىيەدە. بۇ توغرىمۇ، خاتامۇ دېيەلمەيمىز. چۈنكى بىر ھەقىقەت بار. بۇ ھەقىقەت بولسا تۈركىيەنىڭكى بۇ ئانتى غەرب، ئانتى ئامېرىكا دېگەن بىر كۆز قاراش بار، ئاتموسفېرا بار جەمئىيەتتە. بۇ مەۋجۇت بولغاچقا، بۇنى توغرا خاتا دەپ دېيەلمەيمىز. توغرا خاتا يالغۇزلا بىزنىڭ كۆز قارىشىمىز بولىدۇ. مۇشۇ ھەقىقەتكە قارىتا بىر چارە تېپىش لازىم. قانداق قىلغاندا ئۇنىڭدىن كېيىن بۇ كۆز قاراشلار ئۆزگىرىدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن بىر نەتىجە چىقىدۇ دەپ ئويلايمەن. تۈركىيەنىڭ جەمئىيەت قۇرۇلمىسى بىلەن خىتاينىڭ جەمئىيەت قۇرۇلمىسى ئوخشىمايدۇ. تۈركىيەنىڭكى سىياسىي قۇرۇلمىسى بىلەن خىتاينىڭ سىياسىي قۇرۇلمىسى ئوخشىمايدۇ. تۈركىيە دېموكراتىك، لايىق بىر دۆلەت. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى جىق ئىشلار دېموكراتىيەنىڭ ئۇسۇلى بويىچە ئېلىپ بېرىلىدۇ. نەزەرىيە جەھەتتىن بولسىمۇ. ئەمما ئەمەلىي جەھەتتىن بەزى توسالغۇلار بار، ئەمما بۇنى ئاستا-ئاستا تەتبىق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. خىتاينىڭكى ھاكىمىيەت سىستېمىسى ھاكىم مۇتلەقلىق بىر دۆلەت. ئۇنداق بولغان بۇ يەردە پۈتۈن نەرسە دۆلەتنىڭكى، ھۆكۈمەتنىڭ، پارتىيىنىڭ كونتروللۇقى ئاستىدا. تۈركىيەنىڭ جەمئىيەت قۇرۇلمىسىدا ئاممىۋى تەشكىلاتلار، شەخسلەر ئاممىۋى تەشكىلات قۇرالايدۇ، ئۇيۇشما قۇرالايدۇ، دەرنەك قۇرالايدۇ، ۋەقىپ قۇرالايدۇ. يەنى دۆلەتنىڭ يېتىشىپ بولالمىغان يەرلەردە شەخسلەر تەشكىللىنىپ، بىر ئىجتىمائىي گۇرۇپپا ۋە تەشكىلات ھاسىل قىلىپ، مۇشۇ ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلىپ ماڭىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى ھەر خىل مەقسەتتە قۇرۇلغان تەشكىلات ۋە ئاممىۋى تەشكىلاتلار بار، ۋەقىپلەر بار. ئەمدى ئامېرىكا ياكى غەرب دۆلىتىگە ئوخشاش دۆلەتلەرنىڭ بەلكى مۇشۇ تۈركىيەنىڭ مۇشۇ دېموكراتىك قۇرۇلمىسىدىن پايدىلىنىپ، ئىچىدىكىلەر بىلەن ھەمكارلىق ئورنىتىپ، بەلكىم بەزى مەسىلىلەرنى ياراتقان بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەمما خىتايدا مۇمكىن ئەمەس. چۈنكى خىتاينىڭكى بىراز بۇرۇن دەپ ئۆتكەندەك، ھەممە نەرسىنى دۆلەت كونترول قىلىۋالغان. بۇلارمۇ شەرقىي تۈركىستاندا ئاشۇنداق. ئۇنىڭ ئۇ يەردە بىر شەخسنىڭكى ياكى بىر گۇرۇپپىنىڭكى ئاممىۋى تەشكىلات قۇرۇپ ياكى بىر جامائەت شەكىللەندۈرۈپ ياكى بىر ۋەقىپ شەكىللەندۈرۈپ قىلىشى مۇمكىن ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردىكى مەسىلىلەرنى ئامېرىكىنىڭكى ئۇ يەردىكى ھەر قانداق بىر شەخس ياكى ھەر قانداق بىر گۇرۇپ ياكى دەرنەك بىلەن بىرلىشىپ مەسىلە پەيدا قىلىشى مۇمكىن ئەمەس. مېنىڭ شەخسەن تەۋسىيەم ئەمدى ھېلىقى مۇشۇنداق قاراشتىكىلەرگە مۇشۇ نۇقتىنى چۈشەندۈرسە، بەلكىم ئازراق بىر پايدىسى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن، ئەمما بەلكىم تېخىمۇ تولۇقلىساق بولىدۇ بۇنى. توغرا دەيسىز. بۇ خىتاي ھاكىمىيىتى ئاشۇنداق ئويلايدۇ. چۈنكى ئۆزىنىڭكى ئاۋۇ قۇرۇلمىسى، سىياسىي قۇرۇلمىسى ئاشۇنداق بولغاچقا. 99دا خىتاينىڭكى مەجلىس رەئىسى لى پېڭنىڭكى تۈركىيەگە كەلگەندە، 2000-يىلدا ئۇنىڭدىن كېيىن خىتاي رەئىسى جياڭ زېمىننىڭ كېلىشى ۋە ئۇنىڭدىن كېيىنكى يىلدا خىتاي باش مىنىستىرى جۇ رۇڭجى كەلگەن چاغدىمۇ مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى بىر تەرەپ قىلساڭلارمامدۇ، بۇيرۇق چۈشۈرسەڭلارمامدۇ، ئۇلارنىڭكى دەرنەكلەرنى يېپىپ بەرسەڭلار، ئۇلارنىڭكى ۋاقىپلارنى يېپىپ بەرسەڭلارمامدۇ، ئۇلارنىڭكى پۈتۈن پائالىيەتلىرىنى چەكلىسەڭلارمامدۇ ياكى مەنئى قىلساڭلارمامدۇ دەپ دېگەن ئەمدى. شۇ ۋاقتىدا بۇ باش مىنىستىر بولغان بۈلەنت ئەجېۋىت تۈركىيەنىڭكى سىياسىي قۇرۇلمىسىدا دەرنەكلەر ۋە ۋاقىپلار قانۇنغا قاراپ قۇرۇلغان. قانۇنغا قاراپ قۇرۇلغاچقا، قانۇننىڭ بۇ دەرنەكلەر ۋە ۋاقىپلارنىڭ ئۈستىدە بىر تەپتىش، يەنى كونترول قىلالىشى بىلەن بىرلىكتە، قانۇن يەنە مۇشۇ دەرنەك ۋە ۋاقىپلارنى قوغدايدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ سىلەر دېگەندەك ھەممە بۇيرۇق چۈشۈرۈپ قىلغىلى بولمايدۇ دەپ چۈشەندۈرگەن مىسالغا. ئەمما خىتاي ھازىرغىچە ئۆزىنىڭكى مۇشۇ سىياسىي قۇرۇلمىسى ۋە سىياسىي ئېڭى بىلەن تۈركىيەنىمۇ ئاشۇنداق ئويلايدۇ. بۇيرۇق بىر چۈشۈرسە، ئەردوغان شۇنداق كۈچلۈك تۇرسا، بىر بۇيرۇق چۈشۈرسە ھەممە نېمە تۈگىمەمدۇ دەپ. ئەمما تۈركىيەنىڭكى ئۆزىنىڭكى بەزى بۇ ئالاھىدىلىكلىرى بار ئەمدى. دېموكراتىيە تۈزۈمىدىن تۈپەيلى جەمئىيەتنىڭكى بىر ئىنكاسى بار. جەمئىيەتتىن كەلگەن بىر بېسىم بار. بۇ سايلىنىش ئۈچۈن جەمئىيەتنى رەنجىدە قىلىپ قويغان چاغدا سايلىنىشمۇ قىيىن بولىدۇ. شۇنىڭغا بۇ ئوخشىماسلىق، يەنى ئىككى دۆلەتنىڭكى سىياسىي ئېڭىنىڭ قۇرۇلمىسىنىڭ ئوخشىماسلىقىمۇ بۇ ئىككى دۆلەتنىڭ بىر-بىرسى بىلەن بولغان مۇناسىۋىتىنىمۇ مەلۇم بىر سەۋىيەگە ئەكېلەلمەيۋاتىدۇ. مانا ئەمدى بىز تۈركىيەنىڭ ئىچىگە قايتىپ كەلسەك، تۈركىيەدىكى تەشكىلاتلار ياكى مۇتلەق كۆپ قىسىم ئۇيغۇرلار دەيلى. ئاز بىر قىسىم ئۇيغۇرلار سىرتىدا. مۇتلەق كۆپ قىسىم ئۇيغۇرلار ئاق پارتىيەگە ئۆزىنى يېقىن تۇتىدۇ. بىز ئوخشاش ئېتىقادنى ئورتاقلىشىمىز. شۇنداقلا ئۇيغۇر داۋاسىنىڭ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى تۈركىيەدە مەلۇم نىسبەتتە بىر تەرەققىي قىلىشىدا، كۈچلىنىشىدە، شۇنداقلا ئۇيغۇرلارنىڭكى بەزى مەسىلىلەرنىڭ ھەل بولۇشىدا ئاق پارتىيەنىڭ رولى كۆپ دەپ ئويلايدۇ ۋە شۇ بويىچە مۇئامىلە قىلىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ ئىشلارنى ئۆزگىرىش بولامدۇ ياكى بۇ ئىشلارنى بىز ئويلىغاندەك ئەمەسمۇ؟ ياكى ئاق پارتىيەنىڭكى بۇنىڭدىن كېيىن بىزنىڭ دەرنەكلەرگە ياكى ئۇيغۇرلارغا غەمخورلۇق قىلىش نىسبىتى ياكى تېخىمۇ كۈچىيەمدۇ؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەمدى تۈركىيەمۇ بىر ئۇلۇس دەۋلەت ئەمدى. ئۇلۇس دەۋلەتنىڭ بىر ئالاھىدىلىكى ئەمدى. ئۇلۇس دەۋلەتنىڭكى مەنپەئەتى ھەممە نېمىدىن ئەلا. نېمە بولساڭ بۇ، ھەممە نېمىدىن ئەلا. يەنى بىرىنچىسى بۇ دەۋلەتنىڭكى مەۋجۇدىيىتى، يەنى دەۋلەتنىڭ بەقاسى دەيدۇ. ئىككىنچىسى ماۋۇ خەلقنىڭكى رەپاھ سەۋىيەسى. بۇ ئىككى ئاساس مەنپەئەتنى قوغداش ئۈچۈن دەۋلەتلەر، مەيلى قانداق دەۋلەتلەر بولسۇن، ئۇلار بىلەن مۇناسىۋەتنى قۇرۇپ تۇرۇپ، مەنپەئەتنى قولغا چۈشۈرۈش. ئەگەردە ئۇيغۇر مەسىلىسى ياكى باشقا بىر مەسىلە ھازىرقى دېگەن مۇشۇ ئاساس مەنپەئەتكە ئۇيغۇن كەلمەي قالسا، ئۇ ۋاقتىدا تۈركىيە ئۇيغۇر مەسىلىسىنى ئىككىنچى، ئۈچىنچى پىلانغا قويۇپ قويدى. شۇنىڭغا بۇ تۈركىيە ھازىرقى بۇ ئىقتىسادىي ئەھۋالى مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئۇيغۇرنى دەپ خىتاي بىلەن مۇناسىۋەتنى، مەن ھاكىمىيەتنى دەۋاتىمەن، ئۇيغۇرنى دەپ خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزۇشنى خالىمايدۇ. شۇنىڭغا بۇ ئەبەي دېگەندەك تۈركىيە بىراز بولسىمۇ بىر دېموكراتىيە، بىر تۈزۈم، باشقا ئىلغار نېمە، دېموكراتىيە دەۋلەتلەر بىلەن سېلىشتۇرغاندا ئۇنچىلىك بولمىسىمۇ خېلى ئۆزىگە خاس بولغان بىر دېموكراتىيە تۈزۈم بار. مۇشۇنداق تۈزۈمگە قاراپ ئەمدى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بەزى پائالىيەتلەرنى قىلىش لازىم. ھەم بىرىنچىسى، مۇشۇ ھۆكۈمەت بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى يېقىنلاشتۇرۇش، دەردىنى ئاڭلىتىش لازىم بۇلارغا. ئۇنىڭدىن كېيىن مەجلىستە جىقراق پائالىيەت قىلىش لازىم. مىللەت ۋەكىللەرنى مەجلىستە بۇ ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكېلىشقا تىرىشماق لازىم. ئۇنىڭدىن كېيىن بەزى قارارلار بار، ئەبەقى مەن دېگەن بۇ جىنايەتلەرنى قايتۇرۇپ بېرىش قانۇنىنىڭ چىقىشىنى توساش ئۈچۈن مىللەت ۋەكىللەرنىڭكى سانىغا ئېھتىياج بار. بۇنى توساش ئۈچۈن. بۇنىڭدىن باشقا ئىككىنچى قىلىدىغان ئىش ئەمدى مۇشۇ پۈتۈن تۈرك خەلقىگە داۋانى ئاڭلىتىش. ئۇنداقتا يالغۇزلا ئىستانبۇلدا، ئانقارادا ئولتۇرۇپ داۋا قىلىش ئەمەس، ئانادولۇغىمۇ بېرىش لازىم، ئاناتولىيەگە. يەنى پۈتۈن مۇشۇ ناھىيەگىچە، ھەتتا بولسا يېزىغىچىمۇ بېرىپ، مۇشۇ خەلققە ئاڭلىتىپ، خەلقنىڭ ھىمايىسىنى قولغا چۈشۈرۈش لازىم. خەلق ئەگەردە شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئۆزىنىڭ مەسىلىسى دەپ كۆرگەن تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئەمدى ھاكىمىيەتمۇ مۇشۇ خەلقنىڭ ئىنكاسىغا جاۋاب بەرمەك ۋە ئۇنى ئىنكاسىغا دىققەت قىلىشقا مەجبۇر قالىدۇ. ئۈچىنچىسى، مۇشۇ تۈركىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان شەرقىي تۈركىستانلىقلار تۈركىيەنىڭكى سىياسىي ھەرىكەتلەرگە قېتىلىش لازىم. مەيلى سول پارتىيە بولسۇن، مەيلى ئوڭچى پارتىيە بولسۇن، بۇ پارتىيەلەرگە ئەزا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ كىملىك بىلەن ھەم مەجلىستە بولسۇن، مەجلىسكە كىرەلىگەنلەر بولسۇن، ھەم ھۆكۈمەتتە ماۋۇ ئۇيغۇر مەسىلىنى قوغداش لازىم ئەمدى. يەنى تۈركىيەنىڭ شارائىتىدا مۇشۇ ئۈچ مەسىلىلەرنى ئېلىپ بارغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئىككى، يەنى تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىندە ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستانلىقلارغا كېلىدىغان زىياننى ئەڭ تۆۋەن سەۋىيەگە چۈشۈرەلەيدۇ. شۇ مۇئەللىم، سىز ھازىر ناھايىتى مۇھىم نۇقتىنى تەكىتلىگەن بولدىڭىز. خۇددى بىزنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەم ئىنسانىي بىر مەسىلە، ھەم مۇھىت بىر مەسىلىسى، ھەم بىر ئاياللارنىڭ ھەق-ھوقۇق مەسىلىسى، شۇنداقلا ھايۋانلارنىڭ ھەق-ھوقۇق مەسىلىسى، تەبىئەتنىڭكى بۇلغانماسلىق مەسىلىسى. بىر ئېتنىك مەسىلە، بىر ھېلىقى دىنىي مەسىلە، بىر مىللىي مەسىلە ھەممە يەرگە كېچىدىغان بولغاچقا، بىز ھەرقانداق تەشكىلاتنىڭ مۇشۇنداق بىر تەرىپى بولىدۇ تۈركىيەدە. قەيەردىن كىرمىسە كىرگىلى بولىدىكەن ئەسلى. چوقۇم بىر ئورتاق بىر تېما تېپىپ، ئۇلار بىلەن بىر ھەمكارلىق ئورناتقىلى بولىدىكەن. تۈركىيەدە نۇرغۇن ئاياللار دەرنەكلىرى بار. ئاياللارنىڭ ھەققىنى قوغدايدىغان. تۈركىيەدە ئەركىنلىكنى، شۇنداق ئىنسان ھەققىنى قوغدايدىغان تەشكىلاتلارمۇ بار. تۈركىيەدە پىكىر ئەركىنلىكىنى قوغدايدىغان، شۇنى تەشەببۇس قىلغان تەشكىلاتلارمۇ، دەرنەكلەرمۇ بار. ھايۋانلارنىڭ ھوقۇقىنى قوغدايدىغان تەشكىلاتلارمۇ بار. مەن دېمەكچى بولغىنىم، مۇشۇ تەشكىلاتلار بىلەن قانچە كۆپ بىرلىشىپ ھەمكارلىشالسا، بۇنىڭكى، شۇ تەشكىلاتنىڭ تەسىرى بىلەن بىزنىڭ داۋانىڭ بەلكىم مەلۇم بىر سەۋىيەدە يۇقىرى كۆتۈرۈلۈشىگە كاپالەتلىك قىلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. مالىم، بۇنداق بولسا بىز ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇشقا مەجبۇر قالدۇق. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تۈركىيە تارىخىدا، تۈركىيە سىياسىي تارىخىنىڭكى، جۇمھۇرىيەت تارىخىنىڭكى بەشتە بىر مەزگىلدە ھاكىمىيەت بېشىدا تۇرغان رەجەپ تايىپ ئەردوغان ۋە ئۇنىڭكى باشچىلىقىدىكى ئاق پارتىيەنىڭكى بۇنىڭدىن كېيىنكى خىتاي سىياسىتى قانداق بولىدىغانلىقىنى، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستانغا قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مالىم، كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.